Ulu Tanrı'nın adıyla Bismillahirrahmanirrahim. انصاف علی هدایت برنامه 72 مهندسی جهل رو آغاز میکنه. امروز دومین باره که میخوام فرصت کردم میخوام یک کتاب ترکی جدیدی که در قرنهای گذشته نوشته شده رو آغاز بکنم و تلاش بکنم یاد بگیرم بخونم. خب برای همین میریم سراغ کتابایی که قبلا دانلود کردیم و میریم سراغ بذارید ببینیم حالا تا کجا خونده بودیم. ما تا سر کلام رو خونده بودیم. حالا دوباره یک کتاب، شاید هم 2 تا کتاب از یونس امره هستش، خیلی متفاوتن. یعنی این 211 صفحه است، این 422 صفحه هست و یک کتاب دیگه هم هست از یونس امره که قبلا البته چند کتاب دیگرش رو هم تلاش کردیم بخونیم. این دیروز بود پریروز اینجا این کتاب رو هم خونده بودیم، ولی ظاهرا که متفاوت هستش، با آنکه اینجا کتاب 1 و 2 رو علامت گذاری کرده که یعنی این قبلا خونده دانلود شده بوده، حالا برای بار دوم دانلود شده و این برای بار دوم دانلود شده. اما من به وقت ما صبح این رو مقایسه کردم و متوجه نشدم که قبلا دانلود شده بوده. حالا بذار ببینیم اینها رو میتونیم. حضرت یونس امره اینجا ببینید، صبح اینو باز کرده بودیم، دوباره همونه. خب با این تفاوت داره، ببینید این اولش با این شکل باز میشه و این به این شکل باز میشه، یه مقدار با هم فرق دارن و در اشعار هم فرق دارن. اینجوری پادشاهان حکمتی görünildi. حالا ولی این یکی با چی باز میشه؟ با این باز میشه. یونس فرماید یا الهی گر سؤالت سن بنا. این نقد خداوند بود، کارهای خداوند، و این نه، این یک کتاب دیگریه. به هر حال ما امروز تلاش میکنیم که بذار ببینیم این همون کتاب هستش که الان دیدیم، شاهین حکمتی گزلدی. بله این دوتا یک کتابن که من حالا 2 بار باز کردم، اینو ببندمش و همین رو که قبلا باز کرده بودیم ببینیم. اول یه نگاه کلی به کتاب میندازم که ببینم این کتاب از نظر فیزیکی در چه وضعیتی. این صفحه رو الان ما 2 صفحه باز شده، جلد این طرف سمت راست جلده و این طرف صفحه اوله. حالا اینجا دوباره ما باز من این کتابخونه سلیمانیه دانلود شده، اینجا با یک نقاشی در اول کتاب مواجه هستیم، نقاشی رنگی هستش و کادرسازی چند با خطکش و چند رنگ در اطراف کتاب که ادامه داره، یعنی در صفحه های بعدی هم که میبینیم ادامه داره. خطش خوشنویسی هست، من با این خط مشکل دارم دوستان، خوندنش یه مقدار سخته برام، در این حال که بعضا این کلمات تو دل هم میرن، اگرچه سطرها از هم فاصله دارن، ولی خب این کتاب رو این بالا گفته که کلام حضرت یونس امره در 211 صفحه. حالا این کتاب رو همینجوری به یه مقدار با سرعت، من الان اینجا یه رنگ دیگری دیدم که اینجا نوشته داستان قناعت. حالا نگاه کنید دوستان، این قناعت رو احتمالاً اینجا نشون بدم، سخته برای من یا امثال من که این داستان رو اینجوری بخونن، داستان قناعت، خیلی به هم چسبیده نوشتم. به هر حال یه سبکیه در هنر خوشنویسی. از این هم که بگذاریم دوباره
برگردیم به وضعیتی که بتونیم یک صفحه ها رو ببینیم، میبینید که در آخر هر بیت یا هر مصرع بیت یک دایره مانندی کشیده و اون رو به حداقل 6 قسمت مساوی تقسیم کرده. بعضی ها رو هم نه، مثلا این به اون شکل تقسیم نشده و رنگی هم هستش. این نشون میخواد بده که بیت ها اونجا تموم میشه و جا خالی رو با گل مثلا با یه نوع نقاشی چیز کرده. به نظر میاد برعکس کتاب قبلی که از یونس امره اشعارش و همچنین در مورد اسماء حسنا ازش خوندیم دیدیم، خوندنش که خیلی کم خوندیم، این در اونجا هر شعری یه اسمی داشت، براش یه جدول جداگانه کشیده بودن، یه اسمی گذاشته بودن. اینجا مثل یک داستان همینجوری ادامه داره. باید دید که یعنی باید تلاش بکنیم بفهمیم که این قضیه چی هست. آیا یک داستان از اول شروع میشه تا به آخر یا اینکه یه وضعیت دیگری داره. خب در این حالی که به نظر میاد صفحه، حالا چجوری برم براتون بک‌گراند میگیم دیگه، پس زمینه نوشته ها یک نوع نقاشی هستش. همین آبرنگی که در عثمانی وجود داره به نظر میاد که از اون جنسه، یا کاغذش به یه شکلی بوده. ولی خب اینجا دوباره عوض میشه. داستان عقل، تا اینجا یه داستان قناعت بود، چی بود؟ از اینجا به بعد داستان عقل. تقریبا چند صفحه هست؟ بذارید ببینیم. تا الان این 88 صفحه هست و به نظرم قابل خوندن هست. خیلی هم نباید سخت دیده بشه، به خصوص که زبانش به زبان که من در آذربایجان یاد گرفتم خیلی نزدیکه. حالا در اینجا تموم میشه این رساله. اسم رساله تمت رسالتو النصیحة بعون الله. این تا اینجا این دو تا داستانی که قناعت بود و حالا یکی دیگه چی بود اسمش، این اسم این کتاب نصیحت بوده، یعنی نصیحت نامه میشه گفت. حالا از اینجا به بعد یه کتاب دیگری شروع میشه که اون هم شعر، دوباره اون هم مثل قبلی، البته با تفاوت در نقاشی ها. این بیشتر گل هستش و ولی خطکشی ها عین همونه، ادامه پیدا میکنه و اینجا با اولین سرفصل جدید در اینجا و لهو نور و روحه، احتمالاً و لهو نور روحه، یه چنین چیزی هستش. حالا اینجا دوباره ایزن و دوباره ایزن. اینجا مثل اون کتاب اولیه اشعار سرفصل داره، بله، با رنگ آبی، ایزن نور و مزجعه، حرف التا، درباره حرف تا یا اشعاری که نمیدونم با تا شروع شده باشه چی باشه نمیدونم. این رو باید من سر در بیارم که مثلا حرف جیم یعنی چی اینجا. احتمالاً در یه مکتبی بوده در میان ترکان به نام مکتب حروفیه، یک نوع مکتب اندیشگری بوده، یک نوع فکر فلسفی اجتماعی بوده و در زمان خودش هم یک نوع انقلابی رو در میان روشنفکران اون زمان، اهل سواد و شعر و عرفان و سیاست، یک حرکتی رو ایجاد کرده بوده. احتمال میدم، نمیدونم، ممکنه که این حرف جیم و اینها اشاره به همون برداشته هایی هستش که در اونجا گفته می شده در حروفیه. اینجا حالا اشعار اینجا کوتاه کوتاه هستش، خیلی مثل غزلیات، ولی خیلی زیبا نوشته شده. انصافاً از نظر هنری کتاب خیلی زیبا دیده میشه. خب من تلاش میکنم یه مقدار با سرعت برم این وضعیت فیزیکی کتاب رو. خیلی زیبا هم نگهداری شده، خیلی سلامت هستش این وضعیت.
یعنی کتاب به وضعیت بسیار جالبی نگهداری شده و درش خیلی که عرض بکنم، مثلا من فقط اینجاها در شیرازه کتاب یه چیزهایی میبینم که اونم احتمالا به خاطر همون دوختن کتاب در شیرازه بوده که اینجوری دیده میشه. خب حرف کاف، حالا اینجا حروف ها رو بود، بعد ایزن له و این ایزن عبارت یعنی همینطور در اون باره، در آن باره. یواش میرم که ممکنه این کتاب یک کتاب دیگری هم بهش اضافه شده باشه. میخوام این رو مطمئن بشم که این از چند تا کتابچه در درون یک مجلد واقع شده. ما تا اینجا حدود 300 صفحه رو ورق زدیم و تا الان با 2 کتاب روبرو شدیم. کتاب اول این در داخل یه مجلد هست، اسمش نصیحت بوده، رساله نصیحت، و این یکی حالا ببینیم که آیا میتونیم ازش یک نشانی دال بر تاریخ و اینجور چیزا به دست بیاریم. خیلی عالی خواهد بود. البته میدونید که احتمالا این بعداً خوشنویسی شده، یعنی در گذشته کتاب ها رو وقتی می نوشتن یا اشعاری گفته میشد و به شکل کتاب در می اومد، اینها بعداً توسط خطاطان، اونهایی که کار حرفه‌ایشون، درآمد و زندگیشون از طریق فتوکپی کردن در است، نسخه تنسیخ، نسخه برداری زندگیشون تأمین میشد، اونها پول میگرفتن، پولهای سنگینی هم میگرفتن و کتاب ها رو مینوشتن برای کسایی که اینو میخواستن و غالبا هم هر کسی توانایی و قدرت خرید کتاب یا سفارش کتاب رو نداشت، برای اینکه بسیار بسیار گران بود. خب در اینجا ما به آخر این کتاب رسیدیم و اینجا میبینیم که 211 صفحه، یعنی حدود 422 صفحه این کتاب. پس این کتاب اگر 422 باشه مثل همون یکیه که بعداً خواهیم دید. حالا میریم و میبینیم. خب برگردیم به اینجا. این دیوان فاتح نسخسی فکر میکنم اینجوریه، 83-89. حالا اینجا چی نوشته قابل دیدن نیست. دیوان یونس، اسم این رو گذاشتن دیوان یونس. ببینیم چه کسی این رو. قد وقف هذه النسخه الشریفه. حالا نقطه نذاشته، من از خودم دارم میخونم اینا رو، یعنی خوشنویس در اینجا گفته آقا من اصلا نقطه واسه چیه، خود خواننده مثل من میتونه اینو بخونه فقط. و حالا وقف هذه النسخه الشریفه و المجله المصفى حضرت سلطان الاعظم السلاطین العظام الاکرم الخوانین خوانین، من باید اینو بخونم، الفهام سلطان ابن سلطان الغازی محمود خان. محمود خان قبلا در موردش خوندیم و توضیح دادیم که محمود خان، حالا یادم نیست دقیقاً، ولی به هر حال یکی از پادشاهان عثمانی هستش که در جنگ هم زخمی شده بوده. حالا اگر دوباره بازخواستیم میتونیم بریم و اون رو ببینیم. به هر حال ایشون این کتاب رو وقف کرده، احتمالاً سفارش داده، این کتاب رو براش خوشنویسی کردن، برای همین هم خیلی تمیز نگه داشته شده و خیلی خط زیبایی داره. حالا
من باز مثل سری قبل که عرض کردم این صفحه دیده میشه، برای همین این صفحه رو نمیخونم، فقط این صفحه رو میخونم. حالا اگرم شد بخوایم این صفحه رو بخونیم میارم پایین که کامل دیده نشه، یعنی بتونید نوشته رو ببینید. پادشاهان، بسم الله الرحمن الرحیم، پادشاهان حکمتی جرنیلدی، پادشاهان حکمتی جرنیلدی اودو سو توپراغ اود و سو توپراغ و böyle söyledi. پس اینجوری میشه پادشاهان حکمتی جرنیلدی اودو سو توپراغ و böyle söyledi ya böyle söyledi. Bismillah deyip getirdi toprağı ol arada hazır oldağı. این اولدق اینجا چی میشه؟ بسم الله deyip getirdi toprağı ola arada hazır oldağı. یعنی olacak oldu. اینجوری میشه، یعنی اون کاری که باید میشد شد. ترپق ile suyu bünyad eyledi. آگه آدم دمکی عاد ایلدی. حالا این برمیگرده به خدا، داره در مورد خدا توضیح میده که چجوری از آتش و خاک انسان و دیگر چیزها رو آفرید. اینو داره توضیح میده. حالا اینجا یه چیزی میگه که من شخصا درش شک دارم و اون اینه که میگه مثلا حالا اینجوری من فهمیدم که میگه خدا و الله در ابتدا یه بسم اللهی گفت دیگه گتردی توپراغی، یعنی خاک رو خلق کرد. حالا اگر الله بسم الله گفته، به اسم چه کسی بسم الله گفته؟ به اسم خودش بسم الله گفته یا به اسم یکی دیگه؟ و چرا باید بسم الله بگه؟ اینم مسئله است. öyle arada hazır olduğu. öyle همون لحظه اون چیزی که باید حاضر میشد حاضر شد. toprak ile صوتی بنیاد ایلدی. احتمالا سویی. toprak ile suyu بنیاد ایلدی. حالا نمیدونم باید ترجمه بکنم یا نه. خاک رو با آب بنیاد کرد، به هم آمیخت. آن آدم دمگی عاد ایلدی. اون چیزی که با این آب و خاک یه چیزی رو بنیاد کردن میدونی که مثل بنان ایجاد کردن، میگه که آدم دمگی عاد ایلدی. برای اون چیزی که حالا از خاک و آب بنیاد کرده بود اسمی به نام آدم گذاشت. یل گلوب آردینجا دابطی آنی. حالا این میگه حالا باد اومد و اون رو به هم ریخت. آندن اولدی جسمی آدم به بل بونی. حالا میگم یه مقدار برام سخته که اینا رو ترجمه بکنم، چون واقعا من بعضی از کلمات رو متوجه نمیشم که چی به چیه. او دخی جلدی و گزدرده آنی. حالا آتش اومد اون رو میخواد اون 4 تا چیزی که وجود داشته و قرار بود من بخونم نخوندم، صفرا و سودا و چی اونها رو، یا سردی و گرمی و اینها رو توضیح بده که چی هستش. او دخی جلده و گزدرده او آنی چون که گزدی جسمه اولشتی جنی. حالا وقتی که چیز شد، گرمش شد، به جسمش جن. حالا اگر من اینو جن بخونم، اولشتی هنی که نمیشه، احتمالا همون جنی هستش. صورت جان گرمگه فرمان olur. پادشاه امر آنا درمان olur.
صورتی جان گردی پر نور ایلدی، صورتی جان گردی پر نور ایلدی، صورت داخی جانی مسرور ایلدی، حمد و شکر آندی دیدی ای ذوالجلال، نیک بنم بیک بنم بیکی برسن مجال. حالا دوباره نگاه کنید، اگر اینجا دقت بکنید من تلاش میکنم این نقطه ها رو نشونتون بدم. ببینید مثلا اینجا من اینو بیک خوندم، بیک، حالا یه خیلی این بیک البته مثلا باید بخونیم اینو در اصل، یا بین بنم بیکی برلتسن مجال. حالا من اینو مثلا اینجا به نقطهش اومده اینجا فکر میکنم، یعنی من اینجوری دارم فرض میکنم و اینجا اینو چیز میکنم، فرض میکنم. حالا برای اینکه این فرضها به مرور از بین بره باید چیکار بکنیم؟ باید به خواندن کتاب ادامه بدیم تا چشممون بر این نوع از خط نقطه گذاری و حرکت قلم برای ترسیم حروف و صدا آشنا بشه. روی بعضی از حروف صدای اونها رو گذاشته، یعنی میشه گفتش که یه مقدار این کتاب اعراب داره، یعنی صدا داره. توپرق ایله بیله جلدی درد صفت، صبر و آیخو توکل مکرمت، صبر و آیخو توکل مکرمت، söyle geldi بله dört dürlü حال. حالا اینجا میگه بر اساس همین چیزایی که به بدنش وارد شد حالا 4 تا حال براش پیش به دست داد. اول صفاء درسم سخا لطف و وصال. حالا اون 4 تا چی هستش؟ اول صفا در، یکی صفا هستش، هم سخا، لطف و وصال. این 4 تا صفا، سخا، لطف و وصال، 4 تا صفت در انسان پدید اومد. یکی صفای باطن هست، یکی سخاوتمندیه، یکی لطف کردنه و یکی وصاله. حالا اینا چه فرقی با هم دارن باید در شعر توضیح بده احتمالا. یل geldi بله بل dört havas. یل geldi بله بل dört havas. برای پشت آدم، حالا اینجا دقیقا من به معنی پشت میگیرم، یعنی پشت بدن. بل geldi اون چیزی که با یل geldi اون چیزی که با باد اومد. بله بل dört havas. در پشت انسان 4 تا هوس رو ایجاد کرد. öldürür کذب و ریا تنزیل نفس. حالا دوباره دیگه معنی نمی کنم، فقط شعر رو به سرعت بخونیم. ادل geldi بله dört dürlüdür. اینجا هم با آتیش هم 4 تا وضعیت مرد. شهوت و کبر و طمع bir حسد. اینا شهوت و کبر و طمع و حسد هم با آتشی که در انسان بود. جال geldi بل üç dört خصال. با جان هم 4 تا خصال هم با این اومد. عزت و وحدت، حیا، آداب و حال. حالا اینجا 3 میشه، حالا چه عددی؟ عزت، وحدت، حیا، آداب و حال. اینها هم از اونجا بده. حالا یه شعر دیگری رو شروع میکنه. به نظر میاد که یه داستانه این و اینجا شعر رو مثل اشعاری که ما در فارسی چشممون عادت کرده که در یک سطر مصرع اول و بعد مصرع دوم رو می نویسن تا بیت بشه و چیز باشه، اینجا این کار رو نکرده. در نتیجه اومده مصرع‌ها رو با یه عرض کردم مثل گل جدا کرده. عقل پادشاهون قدملغی
pertovundandır. Aql padişahın qədimliği pertovundandır. Aql dahi 3 dürlüdür. حالا عقل خودش 3 نوعه. biri عقل معاشdır. Dünya tertiblerin bildirir. یکی عقل معاشه که ترتیبات دنیا رو مشخص میکنه. biri de عقل معادdır. آخرت احوالن bildirir. دوری هم عقل معاد هستش که آخرت احوال آخرت رو روشن میکنه. biri de عقل کلیdir. الله تعالی معرفتین bildirir. حالا این هم عقل کل هستش که برای شناخت الله تعالی کار میکنه. ایمان padişahın hidayeti nurindendir. İman da 3 dürlüdür. İman da 3 dürlüdür. Biri ilmi yakındır, biri eynül yakındır ve biri hakkul yakındır. Ama ol iman kim ilmi yakındır, aklı da yerlidir. Ve ol iman ki eynül yakındır, köklü de yerlidir. Ve ol iman ki hakkul yakındır, canide yerlidir. Can ile olan iman, can ile bela geder ya geder. Üçmek padişahın fazli pertovundur. Üçmek padişahın fazli pertovundur. Tamu padişahın adli pertovundandır. تامو احتمالاً تام دو تا چیز معنی من اینجا در نظر میگیرم. یکی طمع هستش، یکی به معنی طعامه. تام مزده. پادشاهون عدلی pertovundandır. Toprak padişahın nuri pertovundandır. Su padişahın hayati pertovundandır. Yel ol padişahın heybeti pertovundandır. O padişahın خشمی pertovundandır. Od padişahın خشمی pertovundandır. Toprakla su içmekte yerlidir. Toprakla su içmekte yerlidir. حالا این içmek آیا به معنی پرواز هستش یا یه معنی دیگری داره؟ من متاسفانه این رو مرگم هست به معنی ütmak در زبان ترکی به معنی مرگ هم در نظر گرفته میشه. odlayel tamuda yerlidir. آتش و باد هم در تام همون مزه. odla ve yeliyle gelen kalan 9 kişidir ki bunlar bin başlarıdır. Bin başlarıdır. Pes od ve yel ile gelen kalan 9 kişidir ki bunlar bin başlarıdır. حالا اینجا بین باشلری آیا این به معنی رتبه نظامی هستش یا یه مقام اداری هستش؟ چون که یه عددی صحبت. حالا اینجا گفتم اون حروفیه بر اساس مثلا حرف 1 به خدا میره، 12 به 12 امام میره، 9 نمیدونم چیه به اونها میره. هر عددی سمبول یه چیزیه. یعنی عدد به تنهایی عدد نیست، بلکه در فلسفه حروفیه هر حرفی یک سمبول یه چیزیه، خلاصه یک بخشی از اون دیدگاه سیاسی اجتماعی فلسفی عرفانی هستش. حالا اینجا 9 رو آورده و بعد kişidir ki bunlar bin başlarıdır.
حالا ببینیم این چی میگه. Bekr araları varud kime gelseler kendi megamine iletmek yerağında olur. این حالا اینجا من این بکر خوندم، اینو بیکر الری بیر احتمالا باشه یا بین بشه، این میتونه بین باشه، یعنی اینجا که گفت بین همین رو احتمالا به این شکل نوشته باشه، اینجا بی رو با این نشون داده، بی این هم اگه کاف باشه بکر باشه که بیکر میشه. این شاید هم نمیدونم این چه مفهومی میتونه داشته باشه. از نقطه هم برای آرایش صفحه استفاده کرده. ارلری vardugüme gelseler kendi megamine iletmek yarağında olurlar. Toprak ile su ile gelen 13 kişidir. Bunlar dahi 1000 başlarıdır. حالا اینجا عدد 13 رو میگه که اینا بازم بینباشی هستن. حالا این کلمه ای که بالا نتونستیم بخونیم اینجا بیکر گفته، اینجا یه رو کامل مشخص کرده، در بالا مشخص نکرده بود. بیکر ارلری واردور، حالا اینجا بود ارلری واردور، اینجا این داره نبوده، افتاده بوده. کیمه گلسه، حالا اینجا ببینیم چی میگه. این بیکر نمیدونم یعنی چی. ارلری واردور کیمه گلسهler üçmeğe dertler. Üçmeğe derterler. Derterler اینجا فشار میدن، هولش میدن. هر کس اینها رو، این 13 تا بیاد سراغش، این رو به طرف üçmeğe derterler، مثل فشار دادن فکر کنم. Can ile gelen dahi 4 kişidir. Bunlar canla geldi, canla gider. Bunların dahi بیکر ارلری واردور. بیکر اینجا یعنی بیرر، احتمالاً یه دونه. اینجا من دارم اینجوری معنی در میارم، این دو جایی که اینجا بیکر و اینجا هم آورده، به نظر میاد که هر کدوم به معنی اینه، هر کدوم. Bunlar can ile geldi, can ile gider. Bunların dahi بیکر ارلری واردور. هر کدوم یه ار داره، یه همراه داره. اینجا یا یه مثلا بادیگارد داره واردور. Bunlar vekile olanlardılar. Bunlar vikle olanlardılar. Didare müstagrek olarsalardır. Bunlar این من وکیله میخونم این را. اونلر وکیله olanlar didare müstagrek olarsalardır. احتمالاً اینجا olarsalardır یا olarsalardır. احتمالاً olarsalardır یعنی میرسه، مستغرق میشن. اولاماق، از اولاماق عجیب باشه، اولاسلردور یعنی میرسن، غرق دیدار الله میشن. Toprakla su ile gelen üçmekte olesilerdiler. Odla yel ile gelen tamude galesilerdiler. اینا موندنی هستن. اینا uçmalı هستن. üçmekte رفتنی هستن. بخار شدنی و رفتنی هستن. اینایی که با باد بیان
ادل یه لیله گلن، اونو که با باد و آتیش بیان، کلان تاموده گلسیدلر. این تعام یا تام به معنی مزه رفتنی هستن. جانی لبله کلان حضرت ده مستغرق دور ایندی بالکل بلینه. احتمالا این بلینه هستش. من دیروز این رو به این معنی خوندم که بلینه کی ایمدی بلینه کی گنگی بلندنسن گنگسنون. حالا این کلمه گنگی خیلی وقتی که دارم میبینم متاسفانه یادم نمیونه، این رو بررسی بکنم ببینم گنگی چی میشه. گنگی بلکدنسن یا بلندنسن گنسنون سزون توترسن آنون بلدکدنسن. والله اعلم. حالا تا اینجا یه مقدار خوندیم. حالا من برای اینکه چیز باشه برم صفحه 20. از هر صفحه 20 یک صفحه رو تلاش بکنیم بخونیم، یه مقدار چشممون به این قضیه عادت بشه، ببینیم که چی پیش میاد. شاد oldu dostumuz düşmanımız mat. شاد oldu dostumuz düşmanımız mat. این احتمالاً از اینجا باید چون مأمور oldu şehri ile velayet şad oldu dostumuz düşmanımız mat. عقل دایه جاسوس خبر الهدی. عقل دایه جاسوس خبر الهدی gör alçaklığı kirunalar etti. Gör neler etti. Neler etti. İhtimal میدم. Gör alçaklığı giru neler etti. Ne asti eyledi, ne asti isti ihtimalen باشه. Ne isti eyledi kür ahi kibri. Kür ahi kibri deri kılmadı bin arade biri. Eşitti akıl ani Gati sevindi. Eşitti akıl ani gati sevindi. Beşaret eyledi tirtaxta bendi. Şükr kıldı hakka ol devlet assi احتمالا این تی باشه اسی. شکر kıldı hakka ol devlet isti. Erürdü devlete akli bulusi. این نه این بلوستی نیست. احتمال میدم این نقطه چیز اضافی هست فقط برای زیبایی باشه. اسی اینم بلوسی. اگر دولت جلسه عقل دانش مزیس siz aları söz aları vermeye iş. مزیی این احتمالا مزیی اینجا یه تی هم هست نقطه هم هستش نمیدونم این احتمالا مونه مزیی نمیدونم این چه معنی میتونه بده. söz aları vermeye iş. Buluki gel önüt sen uslubi sen. Buluki gel önüt sen uslubi sen. Saadet gösterene hulubi sen. Yunus alçaklığı yol
Tiçip'ten yol Yunus alçaklığı yolak tikabönden tekbunden Yunus alçaklığı yolak tekbunden kıyas etsen seni nakid erenden ferizedir sana sen sani sagın kim ola sence layin sa که یاگن. نمیدونم دیگه اینجاها خیلی من این ترکی اگرم باشه خیلی هاشو نمیفهمم دیگه اینجاها. بریم صفحه 40 ببینیم که تو صفحه 40 چه خبر هست. حالا این داستان از یه جایی شروع میشه، ما از همینجا وسط. O köşktür masiyet endişe daim. O köşktür masiyet endişe daim. Dilarem bukhliden ben gurt layim. Gurt layim. Ömür gitti diriga gec uyandım. Bana bu dine baqi gale sendum. Bana bu dünya baqi gale sendum. Dilarem kim bana feryad arasın. Köt olmuş leşiye sen dararsın. Dararasın. Köz olmuş معنی رو نمیتونم بگیرم. لیشیه sen dadarasın. Göremdi aklı ana ne diyir. Görmedi akıl ana ne diyir. Bize kalan hasedden al yuysebir. صبر. این بازم این کلمه نمیدونم چیه. عقل bir kişidir Allah bakır. Akıl bir kişidir Allah bakır. Öğresen akla uy ol bukhli bakır. Aklidir gele bir gözlerin at. Aklidir gele bir gözlerin at. Səxavət gəndisə ol yana qaç. Səxavət gəndisə ol yana qaç. Alın aləx səxavət gedə bilə. Alun alə səxavət gedə bilə. Görəsən haqq yolun xoş tərtib ilə. Dünence söz səxavət daxi erdi. Dinence söz səxavət daxi erdi. Ətaya pərdə oğlani götürdü. Olaqdan cümle malın ni'meletti. Bu dünya cife sen
erdine etti. O murdar çünküm andan teşre düştü. Bakiller at gibi cip cüre uluştu. Çap cüre çevre uluştu. Bakiler it gibi. Bakiler it gibi çevre uluştu. Şu kişi kim bugün dünyası terkdür. Yakin bilin anın imanı berkdür. Su emzdiniye merdan kişiler begirdur lek nedir ayidürlerler. خب بریم صفحه بعدی. یه مقدار این البته یه مقدار هم چیز میخواد دیگه، آشنایی با عرفان میخواد که بتونی این کلمات رو بفهمی که متاسفانه من در فقر مطلق هستم. Anmamışsan şul کنی cümle alem heyran ola. Almamışsan şul کنی cümle alem heyran ola. Ne de seni bilmeyip bi خود سرگردان ola. İsrafil surun üre hep mahlukat yerden türe. درلبن حشره و وره گازی آنده سبحان الله. حالا اینجا دری لبن این حالا تو شعر کلمات رو کوتاه میکنه، بزرگ میکنه. اینا رو من چون با شعر فارسی آشنا هستم، با شعر ترکی آشنا نیستم، یه مقدار در اینها مشکل پیدا میکنم. ولی خب اگر یک کتاب از این اشعار رو آدم بخونه به زبان ترکی، اون وقت با اینها هم آشنا میشه که کلمات رو در شعر بر اساس وزن شعر چجوری میچلونه یا اینکه کشش میده یه جوری. درلوبن مثل گیاهی که میچینن یا مثل سیبی که از درخت درماخ میکنن. درلوبن حشره وره گازی آنده سبحان الله. حالا وقتی که اینها از زمین کنده شدن، از زمین کنده شدن، مرده ها حشر بشه و برن خدمت قاضی که سبحان الله. زبانیler çıkad düte elde tamute. زبانیler، حالا اون اهالی جهنم، اون مأموران جهنم، چیکار دوتا الده تامویته دری ینه سوکل توتا گی اولون فقانولا. حالا اینجا یعنی چی؟ دری ینه در این پوست، ینه سو کل توتا، سو کل توتا یا گل توتا توتقی اولو افغانولا. حالا اینجا یک چیزی نوشته که باز نمیدونم این چجوری توتقی اولو افغانولا. مالک چغره تامویه حکومت میدان گتیر، çekip meydana getir. Mali çığıra tamuya çekip meydana getir. Tengiri gurgusundan temuzari kılıp nalan ola. Tağiler
yerinden arala küller heybetinden birle tağilerinden arile künler heybetten yerle ulduzlar bağı gadle düşep yere غلطان ola. Ulduzlar bağı, اینجا باغ همون. Ulduzlar bağı gadle düşe yere غلطان ola. Biz حالا اینجا واقعا خوندن این خوشنویسی برام خیلی سخته. کاش بتونم اینو بخونم. یه مقدار از این که اینا رو نمیتونم بخونم به خاطر نقطه ها و مثلا اینجا نمیدونم این قد هست، گر هست، قصر هست، چی هست، اینها رو نمیتونم. یا اینجا مثلا این بز بخونم، biz gökermezdiler. این چی میشه؟ biz gönermezdiler. این نمیدونم مثلا gölermezdiler. biz gölermezdiler dertile anca perdeler yırtıla. احتمالاً görmezdiler هستش. این من اینجوری دارم چیز میکنم ولی görmez احتمالاً این ل نیستش، این الف یا ل نیست، همین görmez derler. biz ya bir احتمالاً biz görmezler dertler anca perdeler yırtıla. Bilmedik günahların anda sana ayan ola. Bilmediğin günahların anda sana ayan ola. Yunus iyidir iş bu sözü anlara toprak yüzü. Diler hakkı göre cüzi inayetger andan ola. حالا دیگه این چیز شد، یک نوع بریم صفحه 80 ببینیم که صفحه 80 از اینجا شروع بکنیم ببینیم که eşküsüz adam dünyada belli bülünki yoktur. Eşküsüz adam dünyada belli bülünki yoktur. Her birisi bir nesneye sevgisi var, aşıktır. حالا اینجا این نقطه ها دوباره اینجا هستش، در نتیجه اینجا هستش. من باید یه نگاهی به در بندازم زاجم. Eşküsüz Adem dünyada belli bülünki yoktur. Her birisi bir nesneye sevgisi var, aşıktır. Çelbin dünyasında 100.000 türlü sevgi var. Çelbin dünyasında
100.000 dürlü sevgi var. Kabul et gündüzce kendisi layıktır. این kendisi احتمالاً kendisi میشه امروزه. گنگسی من اینجوری دارم میخونم. حالا این گنگسی رو خودش به معنی خودش میخونم. قبول کندüzge gör gengisi layıktır. Biri Rahman Rahim, biri şeytan rejim. Onun yüzüğü müzdi sevgisine taalluktur. Dünyada peygamberin başına geldiği bu aşk, tercümani Cebrail معشوقسی خالقdır. Ömer, Osman, Ali, Mustafa yarenleri bu dördünün ulusi Ebu Bekr و Sıddık'dır. Ulusi Ebu Bekr Sıddık'dır. Alem Fahri Muhammed Miraca ağcığız çelebden dildüki ümmetine eziktir. شاید هم این ازک باشه. یونس سنا حقیقت budur. Bu serdoği gördük ki dönüp bakma yargıdır. نه این کتاب بازم به خاطر این خطش خیلی برام مشکل ایجاد کرد. من برم صفحه 100 ببینم که بالاخره، اما اینکه این کتاب ترکی هست درش شکی دیگه ندارم. خب اینجا این شعر شروع میشه. Benlere sormak gerek bu tette ki can imiş. Can ben imiş ihtimalen. Can imiş. Can خود حقın kudretidir. Temre dahi gan imiş. Fikriymiş. حالا من این فکر باید بخونم اینه. فکریومش oğlandır. Endişe giğu kandır. Fikriyumuş oğlandır, endişe giğu kandır. Bu ah و vah eşk tündür. Taxta ötüren خانmış. Taxta ötüren خانmış. Şükr anın birlikine yok iken üç var eyledi. Çünkü əsliden biz yoğuz, mülk-i xanımanımış. این چلب چی هستش؟ هی میاد اینم دوباره هستش. چلب verip di bizi var dünya görek diyor. Çelep verip di bizi var dünya diye görek diyor. Bu dünya خود باقی دگül mülke Süleyman'ımış. Sorun tabtuglu yüzne bu dünyadan ne aldı? حالا این یه اسم احتمالاً. Sorun tabtuglu Yunus'a bu dünyadan ne aldı? Bu dünyanın kararı yok. Yok sen neymiş, ben neymiş?
یه مقدار در خوندن اینها با مشکل جدی مواجهیم و بیسوادی در خوشنویسی خود این هم یک نوع سواد دیگه، بتونی خوشنویسی رو بخونی. این کتاب به این زیبایی رو نوشتن ولی نخوندی. نمیتونم بخونم. حالا البته به نظرم میاد که اگر آدم بیاد 1-2 ساعت وقت بذاره این کتاب رو چیز بکنه، میتونه سر در بیاره که موضوع چی هست. ایزن üç gene kelam ben bunda sır sözün ayan eyleyim. Üç gene kelam ben bunda sır sözün ayan eyleyim. Bir sözle yeri gügi cümle sana beyan eyleyim. Eyleyem. Dilersem ten eyleyem, dilarsam can eyleyem. Dilersem ten eyleyem, dilarsam can eyleyem. Köklümü tur canım, Musa taxt Süleyman eyleyem. Köklümü, gönlümü hemen. Köklümü tur canım, Musa taxt Süleyman eylerem. احتمالا موسی تخت سلیمان eylerem. حالا من اینجا موسی آ رو میبینم. Dirlik bana, dirilik ehtimalen başı, dirilik bana karşı gele, ben dirilikün boynun ürem. Dirilik bana karşı gele, dirilik bana karşı gele, ben dirilik boynun ürem. Karşı gelmek ve dirilikin boynun örmek. Örmek yani bebendem. Ölüm eğer vacip ola canımı kurban eyleyem. Azrail ne kişidir qasd ede belə canıma. Azrail ne kişidir qasd ede belə canıma. Ben onun qasdini gene kendiye zindan eyleyem. Ne Cəbrəil kim ola, kim hükm ede benim asüme ahüme هم احتمالا باشه. Ne Cəbrəil kim öyle kim hükm ede benim ahüme. 100.000 Cəbrəil gibi bir demede پران eyleyem ya پران eyleyem. Bu bezden, ökten gelenler mani penhan gelenler. Bu bizden ökten gelenler mani penhan gelenler. Ben anden toxmuş gibi kelam ki uryan eylerem. Ben anden doğmuş gibi geldim ki uryan eyleyem. Yunus senin göklün evi hak verliği top dolu. Okey. Yunus senin göklün evi hak verliği top doludur. Üç kelam ki aşıklara verlikten ihsan eyleyem. Aşıklara verlikten ihsan eyleyem. این شعر رو یه مقدار راحت‌تر خوندم. نمیدونم چرا. شاید برای اینکه مضمونش یه مقدار برام راحت‌تر بود. بریم صفحه 140 ببینیم که چی میگه. 140 مثل اینکه داستانه، دوباره خیلی بلنده. اینجا 140. حالا از یه جایی شروع بکنیم دیگه ببینیم چی میشه. که دروم گه دورم
داوود اولم تخت سلیمان چیگم. گه دونم داوود اولم تخت سلیمانه چیگم. گه دونم گمره اولم همراه ölüm hicran ölüm. Gah dönem gümrah ölüm, ölem, همراه ölem, ölem, hicran ölem. گاه زنداندن چیگم، آزاد ölem, آباد ölem. این خیلی زیباست. من بذارید برگردم اینو از یه جای دیگه بخونم. این شعر برای من جذاب شد. بذارید برم از اینجا شروع بکنیم این رو. Bu fena mülkünde ben neçe bir heyran olem. Bu fena mülkünde ben neçe bir heyran olem. Ya neçe bir xendan olem, ya neçe bir giryan olem. Gah feleklerden, meleklerden dilekler dileyem. Gah feleklerden, meleklerden dilekler dileyem. Gah arş şemsinde gerdun ölem, gerdan ölem. Ademim attım 7 4 18'den ben öte. واو اینجا اعداد رو ریخت دیگه. آدمم attım 7 4 18'den ben öte. واو اینجا اعداد هر کدوم یه معنی داره که من اصلا نمیدونم. آدمم attım 7 4 18'den ben öte. حالا من اگه اینجوری بخونم 7 4 74 18 18 7418 یه چنین عددی در میاد ازش. ولی خب این عدد هر کدوم یا در یک ترکیبی معنی داره که من توکوزی بولده. حالا این 8 اونجا آورد میگه توکوزی بولده گودم شاه امرینه فرمان ölem. Tokkuzi bulda yolda. Tokkuzi yolda koydum. Şah emrine ferman ölem. Dost ferah kıldı. Tahadden ben teberra eyledim. Dost ferah kıldı. Tahadden ben teberra eyledim. Suret insan ölem, hem can ölem, hem kan ölem. Gah bir müfti müterris, gah mümeyyiz, gah temiz. Gah bir müfti müderris, gah mümeyyiz, gah temiz. Gah bir müdbir o naqis naqs ile nuksan ölem. Gah bir müdbir o naqis naqs ile nuksan ölem. Gah batn hut içinde, gah batn hut içinde Yunus'la söyleşem. Gah çıgam arş üzere 1000 can ölem, Selman ölem. Gah inem asfallere şeytan ile şerler düzem. Gah inem asfallere şeytan ile şerler düzem. Gah çıgam arş üzere ve seyran cevlan ölem. Gah eşidürem, eşitmazem, eşumazım acab. Gah eşidürem, eşitmazem, eşumazem acab. Necab biz bir neysan olum, heyvan olum, insan olum. Gah معقولات محصولات تقریر و بیان. جاه مقصورات علم، جه صاحب کیوان علم.
Neçə bir surətdə insan, sifətdə canəvər. Neçə bir surətdə insan, sifətdə canəvər. Neçə bir dilku oləm, ya qırd و ya aslan oləm. Neçə bir surətdə insan, sifətdə canəvər. Neçə bir tülkü, ruba. Neçə bir dilku oləm, یا گرد و یا اصلان olم. گرد فکر میکنم میمون باید باشه، البته گرده، این گرد نوشته. یا bir گرد یا اصلان olم. نچه bir تجرید تفرید و مجرد منفرد. نچه bir تجرید و تفرید و مجرد منفرد. یا نچه جن necə ins, necə bir şeytan olam, öləm. Necə bir eşq meydanında nəfəs atan, sekənduram. Necə bir eşq meydanında nəfəs atan, sekənduram. احتمال اسکندر دیگه، همون خلاصه اسکندر، سکندرم. یا نجا bir başımı top ablyuk çoğan olam. یا نجا bir başımı top eyleyip çoğan olam. به در اون زمان یه توپی بوزه با چوگان بازی میکردن. گاه birlək içrə, gah birlən içrə, birlən eyləyəm, ol bir ilə. Gah birlik içrə, birlik eyləyəm, ol bir ilə. Gah dönəm dərya olam, qətrə olam, ümman olam. Gah duzəxdə bənim, Fir'on ilə, Haman ilə. Gah duzəxdəyəm, دوزختیم فرعون ilə, Haman ilə. Gah cənnətdə vərəm, غilman ilə, Rizvan olam. Gah bir qazi olam, afrətkilə cəng eyləyəm, افرنگ ilə cəng eyləyəm. Wow. Gah bir qazi olam, افرنگ ilə، فرنگی که الان هستش اون زمان به کار برده می شده. گاه bir qazi olam, افرنگ ilə cəng eyləyəm. Gah dönəm, افرنگ olam, nisan ilə üsyan olam. Gah bir مجهول مردود olam, نمرود olam. Gah verəm, جعفر olam, təyyar olam, پران olam. Neçə bir ami olam, nami olam, cami olam. Neçə bir kami olam, nakam olam, nadan olam. Gah ölə odlər yığam, dillər yığam, canlar yığam. Yaxmaq, incə yağam, yəni yaxmaq. Gah ola ödlər yığam, dillər yığam, canlar yığam. Gah verəm, ərşə çıxam, gah şah, gah sultan. اینجا اولم ننوشت دیگه، نمیدونم چرا. Necə bir dərdlər ilə odlara yanam, yığılam. Yanam, yığılam. Yanam, yaxılam. این yaxılam هم میشه، yığılam بیفتم هم میشه. Necə bir dərdlərlə odlara yanam, yığılam. Yanam, yaxılam. Neçə bir şakir olam, zakir olam, mehman olam. Tərk edəm bu xak abadi, varı əslinə yenə. Tərk edəm bu xak abadi, varı əslinə yenə. Şiş cəhətdən bən çıxam, bi cism olam, bi can olam. Neçə bir Cercis ibn
هیس اولم مریخ اولم. نچه bir جرجیس ابن هیس اولم مریخ اولم. نچه bir برجالنوس نچه bir جالینوس و بکرات اولم لقمان اولم. Bu dokuz aslan yedi ören dört ejderha. Bu dokuz aslan yedi üren o dört ejderha. Bunlar gele cenk edem Rüstem olem destan olem. Bir demi asude olem hüşyar gafil خرد olem خرد خام. Bir demi asude olem hüşyar gafil خرد خام. Bir demi aşufte olem mecnun olem heyran olem. Köylümün küncüne renc erkürmeden ben yel benem. Bir yel benem. Köylümün küncüne renc erkürmeden bir yel benem. Ya خود دریای کرم بی رنگ و بی الوان olem. Bir benben diyem bir benben diyem sen diyem ötmenden ya neçe bir deksüz ölem deksün ölüm heyvan ölüm. این دکسوز رو نفهمیدم. یعنی تا bir دکسوز ölem احتمالا dilsüz ya bir yani ta bir dilsüz ölem dilsüz ölüm heyvan ölem. Neçe bir balçıkda ölem alçakta ölem xar ölem. Neçe bir balçıkda palçık balçıkda ölem alçakda ölem xar ölem alçak. Gah verem گوهر üküm یاقوت ölem من خال ölem خان ölem. گاه ورم گوهر ölem یاقوت ölem من han ölem. Geh adamlıktan çıgam üçem melekler mülküne. Geh adamlıktan çıkam üçem melekler mülküne. Levn olem bi levn olem geh kevn olem bi kan olem. Gah mungad و مطیع حق Allah'un khasi. Gah mungad muti'e hak Allah'un khasi. Gah dönem her dün ölem Musa olem Ümran olem Harun eylem. Gah dönem Harun olem Harun. این د رو حذف کرده احتمالاً. گه دونم هارون اولم موسا اولم عمران اولم. گه دورم داوود اولم تخت سلیمانه چگم. گه دونم گمراه اولم همراه اولم هجران اولم. گه زنداندن چگم آزاد اولم آباد اولم. گه گنه دربان اولم محبوس اولم زندان اولم. دار اولم لردار دار اولم دار منصور اولم بردار. حالا اینجا چی هست؟ این خونه دار اولم الدار اولم منصور اولم بردار اولم. تن اولم هم جان اولم هم این اولم هم آن اولم. گه بیابان خراب اوله
سراب و گه تراب. گه بیابان خراب اوله سراب و گه تراب. گه ینه محمود اولم گه جن اولم گه جان اولم. گاه عزت ان یزوگاه یزوگاه ذلت حقیر. ها گاه عزت عزیز و گاه ذلت حقیر. اینجوری باید خونده میشد. جاه عزت عزیز و جاه ذلت حقیر. جه ورم ارکان لم رهبین اولم رهبان اولم. گه دونب خاموش اولم بیخوش اولم سرخوش اولم. خیلی زیبا خیلی زیبا. گه دونب خاموش اولم بیخیش اولم سرخوش اولم. سولیم دستان اولم هم باغ و هم بستان اولم. یونسه تبدوغ یونس تبدوغ اسمشه. تبدوغ پیدا کردن. یونسه تبدوغ وسلتوغ براغدندر نصیب. یونسه تبدوغ وسلتوغ براغدندر نصیب. براغماخ براغدندر یعنی ولش کردی. چون لکلدن چون حالا این چون gönülden جوش قلدی ben nece pinhan olam. چون gönülden جوش قلدی ben nece pinhan olam. Yunus'im di bu sırrı sen aşıga di aşıga. Yunus'im di bu sırrı sen aşıga di aşıga. Kimsene ben صدق olum hem hem derman olum. Kimsene ben صدق olum hem derd olum hem derman olum. هم درد و هم درمان olum. اینجوری شعر رو خراب کردم. یونس امدی bu sırrı sen aşıga de aşıga. Kimsene ben صدق olum hem derd و hem derman olum. Ca halis cah muhlis olum üç فرق ile فرق an ile. Ca halis cah muhlis olum üç فرق an ile. Cah Rahman Rahim ya Hayy ya Mennan olum. Cah Rahman Rahim ya Hayy ya Mennan olum. Geh dönem bir şems olem zerrem de 100.000 erşem olem. Geh yine tuğyan olem alemlere tufan olem. Evveli hu آخری یا هو لا هو اولم. اولی هو آخری یا هو اولا هو اولم. اولی هو آخری یا هو لا هو اولم. اول آخر اولا اول اول آخر او فلا و من علیها فان اولم. اینجا دیگه تمام میشه این شعر. خیلی من برای اولین بار تو این کتاب هم این شعر رو راحت خوندم، برای اینکه احتمال میدم که با این نوع شعر آشنا بودم، ذهنم آشنا بود، در نتیجه مغز من کلمات بعدی رو ردیف میکرد. فکر میکنم اینجوری بود که خب بریم صفحه 160 ببینیم که چه خبره. لذت خاصی داره.
احتمالا من باید چند تا کتاب رو بذارم جلو چشم و اینها رو هر روز به عنوان اینکه یکی اشعار سلطان سلیمان رو که به ترکی هستش و یکی که اشعار حالا اسمش از ذهنم رفت، ولی و سومی این اشعار واقعا خوندن داره و لذت بردن داره. خب از اینجا این شعر شروع میشه. من از اینجا şuruع بکنم، امیدوارم که دیده بشه. Dost yüzünü görecek nece qarar qılsın can. Şöyle yığmaya, şöyle yağmaya verir 100.000 zahid و iman, zuhd و iman. Dost yüzünü görecek nece qarar qılsın can. Şöyle yağmaya verir 100.000 zuhd و iman. Tane yoktur aşıklara her ne hale dönerse. Tane yoktur aşıklara her ne hale dönerse. Ferman ölmez lenduya, ihtimalen این فرمان ölmez ندویه لن هندویه، احتمالا این همزه نمیدونم چی، این بالا چی میشه، اندویه مشاهده غرق olan. فرمان ölmez کندویه مشاهده غرق olan. احتمالا من اینو نمیدونم، این همزه برای سومین باری که میبینم روی یک کلمه گذاشته میشه و نمیدونم که چجوری باید خونده باشه. یه حالت ل داره، این الف میتونه باشه، اندویه، لندویه، هندویه، نمیدونم چی بخونم. جان و کنül فهم و عقل عشق محبه غرق olacak. جان و gönül فهم و عقل عشق محبه غرق olacak. Neyle aksın ol kişi yazık muzd asizyan. Muzd asizyan. Canda gözü yok kişi gör meyser dost yüzün. Canda gözü yok kişi görmeyser dost yüzün. Göz ser necə fəhm eyləsin, nə rəngədir eşbu cihan. 100.000 melek o salatin dost yüzünü görüydü. Terk edeydi tertebin عزت لشکر خانمان. ترک دیدی تن ترتبین عزت لشکر خانمان. عزت لشکر خانمان. عاشق necə xarabəyə, عاشق necə xarabsə vilayəti ərsə durur. Onun üçün ki daima viranedir gənc nəhان. Eynillagün görən kişi ermez gözün dost yöründen. Eynillagün gören kişi ermez gözün dost yöründen. Anca göre bilsin ani bu sudan teşre duran. اینجا دوباره باز کلمه ها رو نفهمیدم. این مثلا تشره چی میشه؟ بولسه
bu eşk farkını görmez dilen duyatdi. Aşığa maşuq razini dürüst dimame lisan. Alem kesrette sen Yusuf و من یعقوب. Bu alemi kesrette sen Yusuf و من یعقوب. O alemi vahdette ne Yusuf و ne Kenan. Adım Yunus olduğu bu cism belaşidir. Adım sorur olursan sultana benim sultan. Adım sorur olursan sultana benim sultan. انسان ها به کجا از نظر روانی رسیدن واقعا قناعت خاصی بوده. من اینها رو درک نمی کنم در اصل. از اینجا شروع بکنیم ببینیم چی میگه. ایزن له kime kim dost gerekse eydin ne gala seni. Kime kim dost gerekse eydin ne galar seni. Terk eyleye kendüzini hiç egmeye nur seni. Resmi durur aşıkların dostu yolunda kurban olmak. Resmidir aşıkların dostu yolunda kurban olmak. Minnettir tercümle aşık canını eşk alar seni. Minnettir tercümle aşık canını eşk alar seni. Her kim aşık olmadıysa kurtulmadı makrelinden. Her kim aşık olmadıysa kurtulmadı makrelinden. Gamusinden eşk erir dünya ahiret belasını. Gamusinden, ihtimal این گاموس باشه. Gamusinden eşk erir dünya ahiret belasını. Layık değil derdi kime can dost yoluna xərc olmağa. Layık değil derdi kime can dost yoluna xərc olmağa. Ümid dütür cümle aşık dosta kurban olasını. احتمال olasını همین saniye دیگه. Dosttan yıkaldın kişi. Dosttan yanaldın ihtimalen. Dosttan yanaldın kişi kendi zindan gitmek gerek. Dosttan yanaldın kişi kendi zindan gitmek gerek. Dost yığmalar can şirni olup güllesi. این دوباره یک بار خوندم ولی الان یادم نیست اینو چی خوندم. Gönül güllesi. Dost yığmalar can şirini olup gönül güllesini. Dost yoluna gönülle gerdünmek olmisar. Bilmamışsın bu gamsti sana. حالا دوباره اینجا کردلا سنی.
خب اینجا دوباره نتونستم بخونم، بریم صفحه آخر رو بخونیم. به نظرم همون یه تیکه‌ای که خوندم برای من از این کتاب تا اینجا چی میگن عالی بود، عالی بود. اون تیکه رو که تونستم بخونم عشق کردم. واقعیتش اینه که مناجات یا الهی گر سؤالت سن بنا cevabım iş budi anda sana ben bana zulmeyledim ettim günah neyledim. اینو در یک کتاب دیگه که قبلا خونده بودیم این شعر رو دیده بودم. این شعر رو در کتاب قبلی که از همین یونس امره خونده بودم این شعر یادمه. یا الهی گر سؤالت سان بنا cevabım iş budi anda sana ben bana zulmeyledim ettim günah neyledim nettim sana ey padişah gelmedin didün hakkime kim diyor gelmedin didün hakkime kim diyor tuğmeden didün asa adem diyor. عصا بنی آدم اون به چیز اشاره میکنه. سن ازلده بنی آسی یازسن سن ازلده بنی آسی یازسن toldurarsan aleme avaz sen. Ben mi düzdüm beni sen düzdün beni. Ben mi düzdüm beni sen düzdün beni. Pur eyb neyse getirdün ey gani. Gözüm açıp gördüm kim zindan içi. Zindan içi. Nefsu hava pur tulu. Nefsu hava pur tulu şeytan içi. Haps içinde olmayın diyor aç. Haps içinde olmayın diyor aç. Müsmilu murdardım bir içi gaç. Nesne aksudimi müşkülden senin. حالا اینجا به نظرم اون کتاب اولی با این یه مقدار این کلمات این نویسنده ها تغییر دادن به نظرم میاد. حالا بذار ببینم اگه بتونم اون کتاب رو ببینم. اینه نه این نیست، این کتاب که هیچی. این کتاب کلام یونس. اینجا ببینم این چیه. یا الهی گر سؤالت سان بنا. اینو راحت تر میخونم برای اینکه این خطش به خط چاپی که من چشمم عادت کرده خیلی نزدیکتره. حالا چون قرار شد اون شعر و آخر رو بخونم اینجا همین کتاب رو که قبلا خونده بودم اینو میخونم. یا الهی گر سؤالت سان بنا budur anda cevabım او شده سنا. حالا اینجا چی بود؟ بذار اینها رو ببینم میتونم جدا جدا. خب حالا با هم مقایسه هم بکنم. ببینیم که چی میشه. یا الهی گر سؤالت سان بنا. ببینید اینجا جوابم ایش بودی آندا سنا. اینجا میگه بودور آندا جوابم اشده سنا. ببینید چقدر تغییر کرده. این کسی که کپی میکرده خیلی دست برده، شعر رو بر اساس دل خودش نوشته. متوجه شدم این که اینجوری هستش. حالا اینجا اومد تو این صفحه ببینیم که اینجا چی بیه.
حالا اینجا bana zulmeyledim ettim günah. Bana zulmeyledim ettim günah. Neyledim nettum sana ey padşah. این قسمت اول رو تغییر داده. حالا کدوم یکی درسته باید به نسخه های مختلف نگاه کرد و دید که این کپیگران حرفه‌ای بر اساس میل خودشون کلمات رو تغییر میدادن. خب gelmedin dedin hakkıma kim diyor؟ اینجا کجاست؟ sen ezelden این جمله مثلا در اینجا نیست. اینجاست. sen ezelden اینجا جابجا شده. نگاه کنید اینجا جابجا شده. این سطر سوم این gelmedin اینجا ezeldene. Ben bana zulmeyledim ettim günah این اینجاست و بعد این dedin asa آدم دیو. حالا اینجا چی میگه؟ gelmedin hakkıma یاتم kim dedik. نگاه کنید چقدر تغییر دادن. خیلی gelmedin dedik اینجا جاشو تغییر داده و اینجا یه چیزی اضافه کرده که اینجا نیست. gelmedin dedik hakkıma dedin این دودین میشه دیگه. dedin hakkıma kim diyor. gelmedin hakkıma yatım kim dedin. اینجا dedin بود اینجا dedin. تغمدن dedin asa آدم diyor. تغمدن asa bana آدم dedin. خیلی فرق داره. خیلی دست بردن اشعار رو کاملا بیچاره دست بردن دیگه. حالا ببینیم اینجا چی شده. sen ezelde beni asi yazısan toldurasen aleme avazsen. حالا ببینیم اینجا چی هست. her ne dilersen hakkıma işledin. حالا اینجا چی میگه؟ ne tüşe terdümse ne tüşe tördümse söz tüşledün. حالا اینجا چی میگه؟ آوازتن رو اینجا خوندیم نه؟ اینجاست. ببخشید اینجا بود این آوازتن. sen ezelden bana asi yazısan. sen ezelde beni asi yazısan. ezelde اینجا میگه نه. sen ezelden bana asi yazısan toldurasan aleme avazsan. خب حالا اینجا دوباره باید بریم صفحه بعد. her ne dilersen hakkıma işledin ne tuşa. این بالا بود. کجا بود؟ اینجا که اینم ببینیم اینجا چی میشه. gözüm açıp حالا اینی beni mi düzdüm این اینجا نیست دیگه. beni mi düzdüm beni sen düzdün beni. اینجا ببینیم اون چی میشه. اینجا اون اصلا نیست. به نظر میاد که بنده خدا شاعر به این بزرگی رو چیکار کرده ناصرشون. خب beni mi düzdüm
Her ne dilersen hakkıma işledün. این یه جای دیگه بود. اینجا آواستن اینجا هست. ببینید خیلی اینجا خیلی جابجا کرده، خیلی جابجا کرده. Her ne dilersen hakkıma işledün, ne tuşat her tördümse söz tüşledün. حالا اینجا چی؟ اینجا این قبلی بود، این جدیده. دارم تلاش میکنم پیدا بکنم اون شعر رو، ببینم که چیزی شبیه اون هست. اینه که یه مقدار کار چیز سخته دیگه، کار نسخه برداری و تصحیح خیلی سخته. باید به نظر من که در این چیز نظر نمیتونم بدم، چون که نه زبان ترکی میدونم، نه تاریخ میدونم، نه تاریخ خط رو میدونم، نه با انواع خط در طول تاریخ آشنا هستم، نه نویسنده ها رو میشناسم. چی میتونم بگم که؟ نه آقا، کاملا فرق دارن اینها، مگر اینکه بگیم دو تا شعر جداگانه هستن. خب همینجا این کتاب رو هم تمام بکنیم. من این کتاب رو میخواستم بخونم آخرشو ولی نشد. حالا نه لازم نیست حتما من با این مقایسه بکنم، فعلا فقط میخوام ترکی رو بفهمم در نتیجه چیز باشه. Beni mi düzdün beni, sen düzdün beni. Pur eyb neyse getirdün ey gani. Gözüm açıp gördüm zindan içi. Nefs و hava purtulu şeytan içi. Purtulu. Haps içinde olmayan diyor aç. Müsmilu murdar idim bir iki gaç. Nesne aksdimi meslekten senin. Geçti mi hükmünden senin. Geçti mi hükmünden senin. Rızkımı yiyip seni aç mı koydum? Rızkımı yiyip seni aç mı koydum? Yiyip öğününü mühtacım koydum. Yiyip aynımı, ihtimalen giyip in hastış. Yiyip aynımı mühtaç mı koydum? Kıl gibi köprü gerersen geç diyor. Kıl gibi köprüler resen geç diyor. Gel seni sen tuz gamden şiş diyor. یه مقدار چیز شدم با این فرق‌ها، یه مقدار اصلا پاشید این درون من. ای کریم لم یزال، ای پادشاه لایزال، سلطنت külli senindir, kimsena yoktur zeval. İmamül müttegin oldur hana vel murselin, oldur husna vel murselin ol şah,
نظام العالمین اولدر هما الآنین اول شاه اکملین اول شاه هما اکملین و اول شاه. به هر حال اینم از این کتاب. روز خوبی رو داشته باشیم. به هر حال تلاشی برای این هستش که بتونیم ترکی رو بخونیم و به نظرم امشب شب